سلام زخبركم تخاتاتلت مدب موزايك باهلي نلومون أنقوسم تسفى مكايل سترقومو أوشت عسران حدن معالتات نفسها مقيار زبل سنن لبوناوي صحوفي حيزلكم قريبا زلخو أوشت عسران حدن معالتات نفسها مقيار نقوهو متسا سبورت مسرح حنباب مخانن نجزاء رسنان مقيارن دل نسبات كلنا نزن صعبة نجارات عسران حدن معالتات راي متكباري زد لينا بأكل بسمعيت بمنفس بأت حساسبة بأملخاختان بسلون بونان نجرزاء رسنا كنكير نخالينا كابانا زد اللي كابزن نريان عسرت نتبتات نتنكلتوي سلست مريسنا متكبار ترايو كاب سلستن لعلم متكبارات عقاميو 4 ويدما 5 ويدما 6 بحنساب متكبار تجميرنا كصلاعنايو ننفسي دي ولا نسغايلنا حنت معالتي سلچينا خنقارصينا حماق زبال ولفتات كو قص بقسي خاتلوم دنبر بحنسابايتو ولفونيخا باكو ملو شغارا بحنساب بمتكخ جمر سب مچم يلن حاد خلتنا بلايو نابلم دزاتو بمدغغامي لمد مو ولف باكو شغارا يخون سلازي ازي صبق لمدي حيال منነት ዝህነጽ بحنساب አይኮነን አቅልል አቢልካዩ ካብዘን ስዕባ እንሪኤን ነጥብታት ነተንክልተ ወይ ሰለስተ ኢና ክንመርጽ ፈለማ ርግጸኛታት ኮይና እንዛረቦ ነገር ካብዘን እንሪኤን 10 ነጥብታት ኣብ ነፍስና ሩኢ ለውጥ ኸነምጽ ከም ዝገብረና እዩ ካባና ዝድለ ን21 መዓልታት ምትግባር ጥራዩ ድሕርኡ ድሕር 21 መዓልታት ሓድሽ መንነት ክንፈጥር ኢና ኣብ ውሽጥና ካልእ ሰብ ክፍጠር እዩ ቡርታዓት ክንከውን ኢና بسن لبونا بسمعيت بأملخاختا كنكيرينا كابانا زدله متكبار ترايو فلمان عسران حدن معالتاتنا دقاقمنا كنقبرو زلنا نقر انجيه كام تسايو كاب دقاسكا عرفيتكا تسيخا ناب سرحكا ناب تمرتخا تأتون تد أخوينكا وتسيتاو يتخوننيخا سلمنتاي دخام عليكا اي تبرها كان نتسرح بقوب اي تسرحونيخا اب تمرتخا ادمع اي تخوننيخا أمرخان بعلو بفتنة يسرحنيو سلامنتاي أقدم كاي تساكان سلازي اتمفتحي عنجه كام تسايو نسرح كابت أطول ساعات قدم خلطوي 3 ساعات أقدم كاتس أمسجن انتخ إلكا قرب أكلاو مقصقاس قبر نبسخا تحصب قرصخا بلا تراغاقي أخانا بسرعتو ماشين ترايو قد تسرح الجمر أي مسجننيو نبسي حصبنيو سبورتا يسرحنيو سخا خميلكا خماشن تخون ود سبيخا امرخا نصا نخفت نصا خون الله اقدينكا بغيحاتكا تس 21 معالتات كم زغبر قصال نغو ساعات 5 وي دما 6 تس 21 معالتات كم زنتد اغيركا اتدليو مننت كتهانصيخا اتخالاي 21 معالتات نادغاغمنا خنغبرو زلنا ነገር سبورت مسرحيو اكلاو مقصقاس مسرح نمنباركا خمتفوت وي زغبركا أكلاتك خنقصاص كله حيل تدل بيخا حدا غزي نطعنا نتنفاس نقرصي أكلاو مقصاص مسرح تقاميو كابزن لعلون نفس متأمان كان خغلبت حجزكايو نغزا رسخا تقيريخا سبورت تعقس تخيتر فايز مهركا بدديلكا تسرحو أكلاو مقصاص قرصي بكانيو لو طاير ايكانيو እና ደጋገምካ ትገብሮ ነገር ይውለውጢ ዘምጻልካ ረሰምት ማን ካን خعابي ن21 መዓልታት ብዘይ ምቁራጽ አካላው ምንቅስቃስ ግበር ن21 መዓልታት ዝተወሰነ ሰዓት ንአካላው ምንቅስቃስ ፍለ ن20 دقيقة ወይ 30 دقائق ስፖርት ክሰርሕ ይበል ሰዓት ከሐሊኻ ነዝን 21 መዓልታት ተግብሮ ስፖርታዊ መንነት ክትፈጥር ኢኻ ሳልሳይ እና ደጋገምና ن21 መዓልታት ክንገብሮ ዘለና منبابيو علماوي ويدما منفساو صحف كخون يخاليو منباب جن كنجمر علنا سبورت أكلات كاي زهنت منباب دما نأمرنا يزغيرو التحساسبانا يسفح ننقرات نرألو من قد يقيريو عم ببتخن كون علنا ناي منباب ساعات وسن نابنتا معالت قدم قرصي 3 دقائق كن ببينتر عيلكا كل جزيه قدم قرص مبلعكا كتم ببالكا حدش نجر كجمري خطبل كلخا قدم حج مستغبرو نجرات الرخبو نابنت قدم دقاسي كنببين تدعيلكا مچم كيدقسكاي تحدرنيخا سلازي اها كدقسي مالتي مو حج قرب كم ببال نختبليخا
نزي أبت مساسال ساعات نعسران حدن معلتات أتقبره رابعاي نادقاقمنا خنقبرو زلنا نقر ممسقانيو تسرحيخا تلفعيخا زخونة زقودلكا نقر قن يسمعكايو دك سباتي قنقلكايوم بزوح نقر كم زلكا تفلتيخا قن قودلو علكا حقو سايكون كان دستخا مولو ايكونن سلمنتاي اي تمسقننيخا كتمسقن علكا أما عالتي تمسقنولو سلسة نقرات صحاف نقوه قد لخا تمسقن تعنا هيبكان إخا تمسقن حدار هيبكان إخا قلعو هيبكان إخا زفوت وسراح صبقاتاوي كم زركب جير كان إخا تمسقن بل كتمسقنولو تخيل نقرايت سئنني خامو نقوهن مشتن صحافو نمنتاي مسلكا عن توباي سبورت مسرح أكالاتي هانس من باب دمان آمرونا يسفحلنا نيرنا ممسقان دما برتعن حايلن سمعيت كبكايو منفسنا خطر رويو بشجر زعلم بقليلو ايكت فتننيخا دك سبات سمعيتنا اب قربايو امسقان تزغون سبات ازيوم برتعاتيوم امسقان ختكون علكا نعسران حدن معلتات اب تماساسال ساعات نزع تقبرو انت دا اخي الكا نغون مشتن كتسن كدقسن كلخا مسقانا خا صحاف سلسته نغرات صحاف اب هيوتكا ازيو زغرم لوطي كتريخا حمشاي نادقاقمنا نعسران حدن معلتات كم تقبرو زلنا نقر مدر مسماعيو سفكت ويدما خمز عينتا نقاقا حقوني خيليو زخونا نقر كوس غلكا زخيل مدر خسمع لكا نابنت حدا سب زينا سمعي خبلي خيل زينا حبريتا يزبكا زعبا هاقركا تحسب كتشنق كقبركا يخيليو النقاقا حدي منفساو زخونا تحستو زلو خسمع كاللخاقن نام نفسخا ناوشتخا يخاطرئي كما يجرن جزار سيغير كما يجرن نفسه يمحيش كتب ليخا كعبيكا زخل نجر سمع بازان نازعات ونجرات مرصات كون اللوم قبل علنا زفترو صلوا قليل ايكونن سلازي ام معلت استوسن ساعات مدب 30 دقيقه خون يخل 30 دقيقه كلوط ان زخل مدرخ سمع بل ازيوم بلوصات دبهالو صحافتي ممهران بلوصات سنه طبباويان اب كولج اتينا خاب استمهرنايو ناي كلته وي 3 عامت تمرتن لعلي مكينا نازوركن 30 دقائق سمعكو نغراتني هوتي قيروم ام زبلو مكينا زي بالكاحتكون تخليخا سلك مالت موبايل غنا يهلوكا هون ن 30 دقائق استمكا نغر سمع ام منجد دي اب غزاخا نزغبر اب كامباس كاب استمهاركاي وي دما اب بيت تمرت خاب زقسمكاين لعل زغرم فلطات كتركب يخا نغزا رسخا تمهر لكا نغزا رسو زمهر سبي صقم زعلم بقليل زفتح نغزا رسو زغير سلازي ام معلت قيركا زخل مدرخ تسمع لكا نزي اب تماساسال ساعات نعسران حدن معلتاتا تقبرو لوطي كترئيخا شادشاي نعسران حدن معلتات كتقبرو زلكا نغر ززناقعكا وي دما زحقسكا نغر مغباريو انت دا لفيعكا انت دا سريحكا نغزا رسخا ندحر قيركا نخيسكا انت دا تماهركا تزناقع لكا اما معلت حنساب فيلم مرأي ندحر زحقسكا خوين فيلم مرأي مستفوت وسب تداويل كام اعلان نحرز عكسكو خوينو دول مغبخا بعلخا سريحكا مبلع وي دما غزيكا مبلع تدا خوينو غبرو كوتا زحكسكا نغرا معلت حنساب غبر وصا زبزحالكا غن كخون يبلون كل غزي سل تغبرو علاما نايز ميزان هيوتنا مستخخاليو نابنت حنت ايدنا نبينا انت دارغيدا تسبامعنا لو مالت ايكونن ازي ملكت حمام بر طعنا ايكونن اب هيوتنا دمان غنزب طراي ندحر سريحنا تعاويتنا تقامي يكونن بفلطت طراي عوت مخان طعام يكونن كتحغوسن كتزاناغعنون علكا ماشين ايكون كان ود سبيخا ميزان كحلو اما عالت حغوسكا زخل نجر غبر ازي نعسران حدن معلتات قصلو شاو عين نعسران حدن معلتات نادغاغمنا نغبرو اما عالتي وساني ان نبلو نجر حد ساعات مهابيو ابزا ساعات زيان عخا وساني نجر انتايو سراح كادي تمرتخا مستدرا بيتكا مرخاب دي ولا وانين مغبار بعلت بيتكا دي افقاريتكا دق خاديوم ابزا ساعات زيان عخا وساني نجر انتايو برغص فليخا انت دا فليتكايو نمعلت حد ساعات هابو لو تخطريخا واغا بزخفلكا متن حد ساعات بزوفخا غزي نفسخا ختعبيخا وانين تدا خوينو وسد ختبليخا تمرت وي سراح انت دا خوينو لو تخطريخا مالكم غلادويل استباهله دراسي ابز اوتلايرز تبل مصحفو بيل جيتس نزح جبص حو زلو درجان مسرحن مايكروسوفتن زخاله 10000 ساعات سلازلفعي يزبلنا بيتلس بهالو باند
ኣብ ሃምቡርግ ጀርመን ኣብ ዘሎ መዘናግዒ ክለብ ኣብ መዓልትን 7 ሰዓታት ይደርፉ ነበሩ 10,000 ሰዓታት ምስ መለአ ህይወቶም ተቀይሩ ይብለና ስለዚ ወዲ ሰብ ብሉጽ ኣእምሮ ንኽህልዎ መዓልታዊ ሰርሖም ነገራት ተደሚሮም 10,000 ሰዓታት ክበጽሕሎም ይብለና ንሕና ግን ናይ ግድና ኣይኮነን 10,000 ክሳብ ዝበጽሕ ክንጽበ ዘለና ንፈትዎ ኣብ ህይወትና ለውጥ ከምጻልና ንጽበዮ ነገር ኣብ መዓልቲ 1 ሰዓት ንሃብ ኣብዛ ሰዓት እዚኣ ንስኻ ብዛዕባ ኮምፒተር ዋል ሓንቲ ፍልጠት የብልካ ንበል 1 ሰዓት ንኮምፒተር ሃባ ድሕሪ ዓመታት ኣብ ፕሮግራሚንግ ብኮምፒተር ብሉጽ ክኢላ ክትከውን ኢኻ ናይ ግዜ ጉዳይ እዩ ኣብ ህይወተይ ወሳኒ እንትብሎ ንእትፈትዎ ነገር መዓልታዊ 1 ሰዓት ሃብ ኣብ ተመሳሳሊ ሰዓት ግበሮ ን21 መዓልታት ከኣ ቀጽሎ ነዚ ንምግባር ኣይትረስዕ ሻሙናይ ን21 መዓልታት እናደጋገምና ክንገብሮ ዘለና ድማ ማይ ምስታይ እዩ ማይ ምስታይ ፍጥነት ስርዓት ኣእምሮና ክቅልጥፍ ይገብር ምንቅስቃስ መግቢ ኣብ ኣካላትና ከም ዝመዓራረ ይገብር ኣብ መዓልቲ 8 ቢኬር ማይ ክንሰቲ ኣለና ዝገበርና ጌርና ነዚ ን21 መዓልታት ከነተግብሮ ኣለና ብፍላይ ንጎ ክንትስእ ከለና ልብእ ዝበለ ማይ ምስታይ ናይ ኣካላትና ሜታቦሊዝምን ምንቅስቃስን ይውስኽ እዩ ነዚ ን21 መዓልታት ክንገብሮ ኣለና ታሽዓይ ን21 መዓልታት እናደጋገምና ክንገብሮ ዘለና ድማ ምስ ዓብ ሕልምኻ ምልጋብ እዩ ንስኻ ውጽኢት እትሓስቦ ነገር ኢኻ ኣብ ህይወትካ እትሓስቦ ነገር ኩሉ ይግለጽ እዩ ብዛዕባ ዝዓበየ ሕልምኻ ናይ ምሕሳብ ልምዲ የድልየካ እዩ ን21 መዓልታት ሰዓት መዲብካ ግዜ ወሲንካ ብዛዕባ ዝዓበየ ሕልምኻ ክትሓስብ ኣለካ ትልምኻ ተውፅእ ኣለካ ከመይ ገይረ ዕውት ዝገብሮ ኢልካ ምስ ሕልምኻ ምልጋብ ኣለካ ብዛዕባ ሕልምኻ ክትጭነቕን ክትሓስብን ኣለካ ብዛዕባ ሓደ ኣገራም ዝኾነ መጽናዕቲ እስከ ነዕልል ኣብ ልዕሊ 100 ሰባት መጽናዕቲ ተገይሩ እንታይ ኢሎም መስለኩም ኣብ ሶምን ሓንቲ መዓልቲ ከነሸግረኩም ኢና ደው ኢልና ሓንቲ ሕቶ ክንሓተኩም ኢና ንዓ ምምላስ ጥራይ ናትኩም ስራሕ እዚ ደኣ እንታይ ጸገም ኣሎ ኣብ ሶምን ሓንሳብ ድማ ሓንቲ ደቂቕ እንዲያሞ ጸገም የብሉን ኢሎም ተሰማምዑ ድሕሪኡ እቶም መጽናዕቲ ዝገብሩ ይድውሉ እሞ ሃለው ሕጂ ናባኻ ቅድሚ ድዋልና እንታይ ክትሓስብ ጸኒሕካ ብልዎም ዝምልስዎ መልሲ ይምዝግብዎ ንሳምንታትን ዓመታትን ከም ዝገበሩ ኣብ መወዳእታ ሕቶን መጽናዕትን ዘገርም ውጽኢት ኣምጽአ ካብቶም 100 ሰባት እቶም ኣዝዮም ዕዉታት ዝኾኑ ዝመለስዎ መልሲ ተመሳሳሊ እዩ ኣብ ህይወቶም ሕጉሳት ዘይኮኑ ናብራ ካብ ኢድ ናብ ኣፍ ዝነብሩ ዘይተቀየሩ ሰባት ዝምልስዎ መልሲ ድማ ተመሳሳሊ ነበረ ናብቶም ዘይዕዉታት ሰባት ደው ኢሎም እንታይ ክትሓስብ ጸኒሕካ ምስ በልዎም መልሶም መጃኻ ትማል ምስ ሰበይተይ ተጋጭና ነርናስ እንታይ ክገብራለኒ ኢለ ክሓስብ ጸኒሐ ይብሉ ወይ ድማ ምስ ሓለቃይ ተባይ ሰበጃኻ ናብራ ተሓሳሲቡና መልሶም ከምዚ ዓይነት እዩ ለሙሸት ኣበይ ከይደ ከም ሰትየ ክሓስብ ጸኒሐ ምስ ዕሩኽተይ ኣበይ ከም ዘናጋዕ ክንሓስብ ጸኒሐ ዕዳይ ከመይ ገይረ ከም ዝኸፍል ተጨኒቐ ኣለኹ በጃኻ ብዛዕባ ክሓስብ ጸኒሐ እዮም ዝብሉ መብዛሕትኦም ሓሳቦም ኩሉ ግዜ ብዛዕባ ጉድለቶምን ኣበሮምን እዩ እቶም ዕዉታት ዝበሃሉ ድማ እንታይ ክትሓስብ ጸኒሕካ ክበሃሉ ከለዉ ዝምልስዎ መልሲ ኣገራሚ እዩ ነይሩ ደሞዘይ ከመይ ገይረ ዕጽፍ ዝገብሮ ከመይ ገይረ ኣታውየይ ዝዕቢ ህይወተይ ከመይ ገይረ ዝቕይር ምስ በዓልቲ ቤተይ ኣበይ ከድና ኢና ድራር ክንበልዕ ኣበይ ኢና ክንዘናጋዕ ንደቀይ ሒዘን ኣበይ እኸይድ እናበልከ ክሓስብ ጸኒሐ ኣብ ህይወትካ እትሓስቦ ነገር ክግለጸልካ እዩ ስለዚ ምስ ሕልምኻ ክትላገብን ክትቋረንን ኣለካ ኩሉ ግዜ ልምዲ ሓሳብ ክህልወካ ኣለዎ ዕውት ንኽትከውን ኣጋርካ ቅድሚ ስጓሙ ልብኻ ክስጉም ኣለዎ ሓንጎልካ ክስጉም ኣለዎ ስለዚ ሓንጎልካ ብዛዕባ ሕልምኻ ኣብ ምሕሳብ ብዙሕ ግዜ ከጥፍእ ኣለዎ ልምድኻ ግበሮ ኣብ መዓልቲ ብዛዕባ ሕልምኻ ን10 ወይ ን20 ደቂቕ ኮነ ኢልካ ሕሰብ ሰዓት መድብ 21 መዓልታት ነዝግበር ኣብ ጉዳይ ሕልምኻ ብዛዕባ እትሓስቦ ነገር ምልክት ክትርኢ ኢኻ ምስ ሕልምኻ ዝራኸብ ሰብ ክትረክብ ክትፋለጥ ትኽእል ኢኻ ሕልምኻ እትዕውተሉ ገንዘብ ክትረክብ ትኽእል ኢኻ ሕልምኻ ክትዕውተሉ ትኽእል መንገዲ ክትረክብ ትኽእል ኢኻ ን21 መዓልታት ነዝግበር ለውጢ ክትርኢ ኢኻ ናብ ናይ መወዳእታ ን21 መዓልታት እናደጋገምና ክንገብሮ ዘለና ነገር በፂሕና ኣለና ንነብስኻ ናይ ምናቕን ምውዳስን ልምዲ ወይ ባህሊ ይሃልኻ ንነብስኻ ዓዊልካ ጽቡቕ ነገር ዝኾነ ነገር ክትነግር ኣለካ ንስኻ ኩሉ ኢኻ ኩሉ ትኽእል ኢኻ ኣዚኻ ፍሉይ ኢኻ ጅግና ኢኻ ቆራጽ ኢኻ ርእሰ ምትእማንካ ኣዝዩ ዘደንጽ እዩ ኣምላኽ ይፈትወካ እዩ ብዙሕ ነገር ገይሩልካ እዩ በላ ንነብስኻ ንኣብነት ደጋዊ መልክዕና ክጽብቕ ደስ ይዝብለና ምሽ ስለዚ ኢና ንሕጸብ ሎሽን ንቕባእ ነብስና ንሕሉ ፀሓይ ከይተሃርመና ከይንበላሾ ንመልክዕና ኣዚና ኢና ንጥንቀቕ ንውሽጣዊ መልክዕና ድማ ክንጭነቕ ኣለና
ውሽጣው መልክዕናውና ትቁርጽ ኣለዎ ንዓኻ ዘርእየካ ውሽጣው መስትያት ኣለካ ሰልፍ ኢሜጅ ይበሃል ንዓኻ ዘርእየካ ውሽጣው መስትያት ኣሎ ንዕኡ ብሎሽን ኣይኮንካ ተጸባብቆ ነብስኻ እትሕሉ ነብስኻ ብምንጋር እዩ ነብስኻ ኩሉ ከም ትኽእል ንገራ ጅግና ይኽበላ ሄንሪ ፎርድ እኽእል የንተ ዳይልካ እወ ትኽእል ኢኻ ኣይክእልን የንተ ዳይልካ ድማ እወ ኣይትኽእልን ኢኻ ይዝብለና ንነብስኻ ትነግራ ነገር ኣዝዩ ወሳኒ እዩ ርእሰ ምትእማንካ ክውስኽ እዩ ሓይልኻ መንፈስካን ስምዒትካን ክድርዕ እዩ ኣብ ህይወትካ ትደልዮ ነገራት ንገራ ሰባት ፈራሕ ከም ዝኾንካ ክነግሩኻ ይኽእል እዮም ንስኻ ግን ንገዛእ ርእስኻ ቆራጽ ከም ዝኾንካ ጅግና ከም ዝኾንካ ብዘይቃል ዓለም ንገራ ነዚ እትነግራ ንስምዒት ዘይኮነስ ብምኽንያት እዩ ኩሉ ግዜ ሰዓት መድበላ እሞ ን21 መዓልታት ተግብሮ ንኣብነት ንጉሆ ናብ ስራሕ ቅድሚ ኻድካ ኣብ ቅድሚ መስትያት ደው በል እሞ እስኻ ትኽእል ኢኻ እስኻ ጅግና ኢኻ ኣምናልካ እየ እትደልዮ ነገር ክትገብር ትኽእል ኢኻ ኢልካ ንነብስኻ ንገራ ኣብ ሓጺር ግዜ ለውጢ ክትርኢ ኢኻ ክቡራ ስድራ ሞዛይክ ባህሊ እዘን ዝረኣናየን 10 ነጥብታት ጥላሕ ከም ዝበላኹም ርግጸኛታት ኢና ዝያዳ ዝፈተኹማ ነጥቢ ግን ኣየነቲ ትኸውን መልስኹም ኣብ ቦታ ኢቶኹን ጽበ ኢና ብህይወተይ ክትግብረን እየ ዝበልኩመን 2 ወይ 3 ነጥብታት ኣየነት እየን ን21 መዓልታት ዝበልናየ ብምኽንያት እዩ ኩሉ ተዘርዚሩ ዘሎ ነጥብታት ምስ ንደጋግሞ ኣካልና ስለ ዝኸውን ኣብ መበል 22 መዓልቲ ነብስና ባዕላ ዘድልያ ክትገብር እያ ንሎሚ እዚ ወድሓንኩም